بس أمي لوكن چھس بہ ای ونان بس انصافس ہی تو کم بس انصافس چھ بناوا بڈ بڈ مکان بڈ بڈ بنگلہ بناوا ام چھ بنگلہ بناوا پرت کس بایس پرت کس اس چھ کلمہ کرش تو وحدہ لا شریک لا وشهد ان محمدن عبدہ و رسولہ اس بشس کرا یہ دینش کر بشس نہیں کرا بلکہ پنن کہ کہن تہ اگر حضرت عمر فاروق اس نیرا سو اس نیرا پرت کن جائے نظر تہ کیا اس عمر فاروق چھ پس شہید کیا سو چھ پس یم دنیا مز درامت اسہ اس نہ یہ حق سانن امام صاحبن اس نہ یہ حق ام چھ بڑ بڑ مائکن پٹھ چھ آسان واز پرا یا اس چھ بڑن بڑن یمن پٹھ چھ زٹھ بناوا تمن چھ اس پونس تراوا چندن پتہ چھ نی غریبن تحت واتناوا کہین اس چھ بد قسمتی تمن انسانن چھ پیوا پتہ یتی روزن بے شک چھ تمن یت پیوا روزن کہین تمن چھ اللہ تعالی پتہ لکھ لکھ زو کڑا غریبس کیا چھ آسان غریبس چھ آسان اکھ ہرسے یوتن بس بیشن تمس انشاء اللہ برابر آسان یہ پگہ بس رسولن سہ انشاء اللہ وہ تم وتن پگہ رسولن سہ مگر اس غفلتن من مہربانی کرت مہربانی کر بس پریت کس واتنا یہ کھ پریت کھ مہربانی کرت ثور مت کر تو کہین اگر پوس آسان اور یور ترا کھ خدا سندس یت پہ مگر مہربانی کرت چھس بنا پریت کس ثور مت کر تو کہ انصافس یوتھ کم پگہ حقدار پریت کس گھس یت گھس یہ حق پن امن واتن مہربانی کرس ہسا پریت کس کر یہ بس نا ون پن پن کت بس ون اللہ تعالیٰ سن کت مشن تیز حالات وچو تھی کیاز کہ لک مختلف کمنٹس کران یہ کیا حالات وچو غربت حقیقت دوری وہ یہ وچ میں یہ حالات کہ اللہ تعالیٰ کرن رحم سان حالاتن پہ یہ خدا سند ناو مگر یہ بد قسمتی اس تچ رات میڈیا پہ ات رات زٹھ اخ دان بیان ہے تیل کس امس پکنا امس ہسا اس پکنا حضرت اللہ جلا شان ہو امس اس زٹھ پکنا کہین بت گیس یور مجبور ان خاطر مگر تمس تمس زٹھس آس آم سمجھ یہ آواز کت پہ کر مے کی مت گو برداشت کہین تہ راس وانا ہے تیل اگر امس اس پکنا سہ کیا پکنا ہے امس سہ ہن پکنا وول بس صرف اللہ تعالیٰ بس بیشن کہن پکنا اگر وہ کانسمت غریبس خیال بس ون اگر یہ پریت کس بہن اکس چاہے ات مس کس اس کیا اس مگر بس ون سرسے کشمیر دہان یہ آواز سری گھو ہشار خدا سن رضا خاطر پگہ چھو مرن کیشیر گئی سی خالی وار وار مہر یہ کوریا یز روز اس کم خاطر روزو مگر اس تہ کرتو کیسا مدد کرو امس ماج کرو مدد یہ بچہ ونکس بیمار بس امیر لوکن چھس بہ ای ونان بس انصافس ہی تو کم بس انصافس بنگلہ بنا بنگلہ بنا بس حرام آسان تر مز مگر مہ اگر بہ تم تر حرامس نش تم اللہ تعالیٰ پہ سائے کر پہ من چھامان چھک نہ کہین تھوڑا سا کرن پتہ وہ غریب سن تہ انصاف بس انصاف